دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اپݨے سارے سݨݨ آلیاں کوں دعا کرینداں، اللہ پاک سارے دی حفاظت فرماوے، دیس پردیس رہوݨ والیاں کوں اللہ پاک ڈھیر ساریاں خوشیاں نصیب فرماوے۔ دوستو، اڄ دا ہک واقعہ، خوبصورت واقعہ ہے کہ ہک اچھا بادشاہ، نیکوکار بادشاہ، عبادت گزار ہک بادشاہ، او ڳئے شکار دی خاطر جنگل دو رخ کیتے سی، اپݨے گھوڑے تے سوار ہا۔ او ہک ہرݨ کوں ݙٹھے سی، ہرݨ کوں ݙیکھݨ دے بعد اوں دے پچھوں گھوڑا لئے سی، بھڄدا رہ ڳئے، گھوڑے دے اتے سوار ہے، ہرݨ کوں ملݨ نہیں ݙتا۔ او ہرݨ وی جنگل اچ نکل ڳئے۔ اے بادشاہ اوں ہرݨ دے شکار دے پچھوں اے بھل ڳئے کہ میں اپݨی بادشاہت کولوں کتنا دور پرے نکل آیاں کہ اتھاں میکوں ہݨ جنگل بربریان دے اندر ملسی وی کہ شے کائنا۔ اوکوں اے ڳالھ بھل ڳئی ہے۔ جݙݨ اوکوں پیاس لڳی ہے، پیاس نے اوکوں تڑپائے، ول ݙٹھے سی چارے پاسے جنگل ہے، بربریان ہے، نظردی کہ شے کائنی، پاݨی دا نام و نشان کائنی۔ ایویں ہی ڳلیندیں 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 جنگل اچ ونڄے تاں ہک جھونپڑی ہے، جھونپڑی دے اندر ہک غریب شخص موجود ہے۔ بادشاہ آہدے، یار، میکوں پیاس لڳی ودی ہے، میں پاݨی پیوݨے۔ او آہدے، یار، میری جھونپڑی دے اندر باقی تاں کشے کائنی، چلو پاݨی موجود ہے، میں ایکوں پاݨی پلا ݙیواں۔ اوں شخص نے پاݨی پلائے، اوں نیک ٻانہے نے، اللہ دے اوں فقیر بندے نے، اوں غریب بندے نے او پاݨی پلائے بادشاہ کوں۔ بادشاہ آکھے، یار، توں کوئی چمڑا چا آ، میں تیکوں ایندے اتے تحریر کر ݙینداں، میں ایں علاقے دا تہاݙے دا بادشاہ ہاں، جݙݨ وی آویں میں تیکوں انعام و اکرام ݙیساں، میݙے وزیر مشیر اگر تیکوں نہ آوݨ ݙیون، روکن، تاں توں میݙا اے تحریر نامہ ݙکھالی چا۔ اوں نوجوان کوں تحریر لکھ ݙتا۔ ݙینہوار ہن گزردے رہ ڳئن۔ ہک ݙینہوار ایویں او سچیندے نوجوان، آہدے، یار، اڄ ونڄاں تاں سہی اوں بادشاہ دے کولوں جیڑھے میکوں تحریر لکھ ݙتی ہئی، اڄ ونڄاں اوندے محل کوں ݙیکھاں، اوندے کولوں انعام و اکرام حاصل کر آواں۔ اے سوچ کے نوجوان روانہ تھیندے۔ اڳوں ونڄے، بادشاہ دا محل ہے، وزیریں، مشیریں، نوکریں، چاکریں روکݨ دی کوشش کیتی ہے۔ اوں نے بادشاہ دی تحریر ݙکھالی ہے۔ انہیں آکھیا، ٹھیک ہے، بادشاہ دا حکم نامہ ہے، ایکوں اندر آوݨ ݙتا ونڄے، لہذا ایکوں ونڄݨ ݙتا ونڄے۔ او اندر داخل تھئے، جݙاں اندر داخل تھئے تاں اوں ٹائم نماز the time ہئی۔ بادشاہ نماز پڑھ کے تاں اللہ دے سامݨے ہتھ پھیلائی منگدا ٻیٹھا ہا دعا۔ اوں بادشاہ کوں، نوجوان نے جݙاں ایں چیز کوں ݙٹھے، کوئی نوکر چاکر کرے پچھدے، آہدے، بادشاہ کیا ٻیٹھا کریندے؟ او آہدے نے، اپݨے اللہ کولوں دعا ٻیٹھا منگدے۔ اوں آکھے، یار، بادشاہ خود دے، ایکوں کیڑھی چیز دی ضرورت ہے؟ انہیں آکھے، توݨے جے جیݙا بادشاہ ہے، اوکوں ضرورت تاں ہر چیز دی ہے، او اپݨے خدا تعالیٰ کولوں منگدے۔ او نوجوان فوراً واپس ونڄݨ لڳے۔ یار، اوں آکھے، توں ملݨ بادشاہ کوں آئیں، اوکوں ملدا نہیں ویں، اوکوں بغیر ملیے ہوئے توں کݙے ویندا پئیں؟ اوں آکھے، یار، بس میں جیڑھا کجھ ملݨا ہا، میں مل گھدے می۔ بادشاہ جیڑھا نماز توں فارغ تھئے، دعا توں فارغ تھئے، ایویں اوکوں ݙسا ڳئے کہ نوجوان آیا ودا ہا۔ بادشاہ دی وی دل دی خواہش ہئی کہ یار، میں اوکوں ملاں ہا، انعام و اکرام ݙیواں ہا، اپݨے وزیریں کوں، اپݨے نوکریں چاکریں کوں بھیڄ ݙتے سی، ایکوں پکڑ آؤ۔ جݙاں اوں نوجوان کوں پکڑ کے اندر گھن آئن، بادشاہ آکھے، یار، توں اتھاں آ کے واپس کیوں لڳا ڳئیں؟ ایندی وجہ کیا بݨی ہے؟ اوں آکھے، بادشاہ، میں ایں چیز کوں ݙٹھے می کہ جیندے کولوں توں ٻیٹھا منگدئیں، جیڑھا تیکوں ݙے سڳدے، تاں میکوں وی جنگل دے اندر او عطا کر سڳدے۔ توں وی تاں اوندا محتاج ہیویں، اوں خدا کولوں ٻیٹھا منگدئیں، توں وی اوندا محتاج ہیویں۔ تاں میں وی دل دے اندر اے سوچے می کہ جیڑھا بادشاہ کوں بادشاہ دے محل اچ ݙے سڳدے، او میں غریب کوں جنگل دی جھونپڑی دے اندر وی عطا کر سڳدے۔ میں ایہو سوچ کے واپس ولیا ویندا ہامی۔ میں سمجھے می کہ بادشاہ وی اوں خدا کولوں منگدے، اڄ توں بعد میں وی اوں خدا کولوں منگساں۔ بادشاہ نے اوکوں سینے دے نال لائے۔ انسان ایندے کولوں ہک واقعہ سبق ملدے کہ کوئی کہیں کوں نہیں عطا کر سڳدا، کوئی کہیں کوں نہیں ݙے سڳدا۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات، انسان توں اوندے کولوں منگ تاں سہی، ٹائم نہ ݙیکھسی، وقت نہ ݙیکھسی، تیݙے ایں نہ ݙیکھسی، توں ہݨ کیڑھی عمر اچ میݙے کولوں منگدا پئیں، نوجوان ہیں، بزرگ ہیں، کیڑھی حال اچ ہیں، آ کے سجدہ کر اوندے گھر دے اندر، اوں کولوں منگ تاں سہی، ݙیکھ تیکوں اللہ تبارک و تعالیٰ کیویں عطا کریندے۔ دعا ہے اللہ پاک اساں سارے مسلمانیں کوں، دیس پردیس اچ رہوݨ والے کوں اپݨی حفظ و امان دے اندر رکھے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبا گھنسو۔ اڳوں تے ایں کولوں مزید انٹرسٹنگ ویڈیو آوݨ والیاں ہن، مزید واقعات، دلچسپ واقعات جیڑھے ہن نا، او میں تہاݙے نال شیئر کریندا رہساں۔ سݨدے رہسو، اپݨے دلیں کوں منور کریندے رہسو، ایندے کولوں سبق وی حاصل کریندے رہسو۔ اور میرے چینل، میری ویڈیو کوں زیادہ کولوں زیادہ ݙٹھا کرو اور شیئر کیتا کرو اپݨے دوستاں دے نال۔ اللہ پاک اساں سارے مسلمانیں کوں اپݨی حفظ و امان دے اندر رکھے۔